دوستای عزیز سلام، امیدواریم که در هر کجای دنیا هستید خوش خوشحال باشید. دوستای عزیز، تشکر از تک تک شما به خاطر که چینل یوتیوب سبسکرایب کردید و همچنان یک تشکری گرم به خاطر لایک های شیم، کامنت های شیم. دوستای عزیز، قصه از این قراره که مو همراه مهدی احمدی تقریبا 1.5 ساعت میشه که داخل مرز سیوی شدیم. یک رفیقیم به نام حمید از جاغوری، از منطقه داله، او با ما تماس گرفته بود هر قسم موشه بیا یک بار در خانه ما. مو 3 ساعت راه خو دور کدی، آمادی خانه ازی که باز در این منطقه ازی رسیدی که خیلی بلنده، تقریبا سر کوه آلپ موشه. همی قسم سر کوهش برف بود ولی خیلی یخ بود. همی قسم آمادی که در شارش رسیدی که ای رفیقیم درش تماس گرفتی، ای گفت 1 ساعت صبر کید، ما در یک شار دیگه هستم، میایم. ما باز همی قسم فکر کدی، وقت از مو خیلی کم بود به خاطر که فرداش مو از سوئیس پرواز داشتی به طرف، ما طرف فنلاند روان بودم و مهدی احمدی طرف ناروی و همچنان وقت مو کم بود، مو نشد که بشی، مو پس حرکت کدیم، طرف زوریخ آمادیم و ویدیو رو تا آخر سی کید که چی اتفاقای موفته و منطقه از رفیق رو به شما نشون میدیم که سر کوهش واقعا برف بود، خیلی یخ بود، خیلی یخ بود. دیگه در ایتالیا که بودیم خیلی گرم بود، دیگه خیلی زیاد گرم بود و دیگه در سوئیس آمدیم یک دفعه خیلی سرد شد. سر کوهش برف، همیقدر مردماش کوټای دبل دبل در جان شی. سیل که تا ویدیو رو تا آخر شی. اگر کسای نو ویدیو رو سیل مونه، چینل یوتیوب مر سبسکرایب کید و زنگوله رو فشار بدید و لایک رو بیزید. بازم تشکر اینم از تک تک شما عزیزا که تا این وقت همراه ما هستید. تشکر تک تک شما به خاطر ازی که مرا حمایت کنید. خب، امدیم در یک جای تقریبا 100 کیلومتر از مرز ایتالیا و سوئیس، بین شی امدیم، بین سوئیس امدیم منظوریم. یک جای یک بچه رفیق از ما است به نام حمید از جاغوری، بچه جاغوری. ای امده در قلدهو زندگی کده. این منطقه قلدهو در اونتر یخ در سر کوه. این منطقه جایی است که سر کوه آلپ موشه دیگه. باش برش نشو بدیم. سر کوهش پر برف، تیلو تیلو کسته کمک سوزی دریایه، بلو کسته برفه. ولی ناگفته نمنه جایش خیلی مقبوله، جایش خیلی مقبوله، خیلی دیدنیه، ولی خیلی یخه. مو در ایتالیا که بودیم این میره در جان بود، مردم سمتو هم دیگر رقم به اصطلاح خنده هم کرد. یه جاکت هم ده. اینجی مار خیلی یخ کده. باش از او طرف بر پیش قطار موسم بریم کوه را، کوه برش نشو بدیم که سر کوه بسته برفه. تا این حال تا اینجی در ایتالیا خیلی گرم بود. به نظرم که اخته تایستو بود، در ایتالیا خیلی گرم بود که اخته عرق بود که سر جان میله. باش ویدیو زورم باش میلم دمی سک چی رقم گرم بود. این تقریبا 2 ساعت راه آمده، در 2 ساعت اینی قدر تغییر کرد. اینجا چرخ خر، چرخ خر. اینجا که مینگنی تا بال برف، تقریبا پشت خانه بچه شاید باشه، نزدیکش. اینجا برف کامل سر سر کوهای آلپه. خیلی یخ. گیر گیر نشو بدیم. آها، اینیش که اخته واش قدر خرابه کوه، ولی منطقهش خیلی زیبایه. ناگفته نمنه منطقهش خیلی زیبایه. همین رقم باش بالای آقای احمدی برم دیگه. دوستای عزیز، قراره که امشو در زوریخ برسیم. 3 ساعت راه فعلا از زوریخ دوریم، ماشین 250 کیلومتر راه از زوریخ دوریم. بریم برسیم در زوریخ، نه چی وقت شو برسیم، به خاطر که فردا ساعت 2 بجه باید فنلاند بریم. ما فنلاند برم، مهدی احمدی رفیق تینیجی قد کامرا بس گپ می‌زنه، اونجا است. ده چی مره؟ در ناروی، ما در فنلاند برم. خیلی یخه. کور نپوشتم. اونه می‌بینید که جا تا بال برفه کامل تا بال، یعنی سر کوه آلپ باشه شاید. یعنی بلندترین نقطه است، بلندترین نقطه شاید باشه که تا بال برفه. نمی‌فهمم که رفیقم چیز گفته اینجا در زندگی نه، شاید کارش هم اینجا باشه یا زندگی خوبتر باشه اینجا، چی رقمه، ولی خیلی سر جای زندگی نه. امیدوارم که یک وقت بره در جای گرم هم زندگی کنه، بهتره باشه. ولی جای مقبول است. به اصطلاح به جای یک منطقه است به نام قلداود. این وقت میدیم که اینجا فقط قلداود داره یخه. اینجا هم همون رقم فقط مثل قلداود داره. اونجا هم کوی بلند بلند سه خانه است، سر کوی. سوئیس هم تقریبا 10 فیصد، 20 فیصد، 30 فیصد گشتیم. تا همی حد را گشتیم. زیاد وقت نبود که ما زیاد بگردیم، به خاطر که بیشترین وقت از ما که بود برای 4 روز هم دادی که می 4 روز، قدم روز که آمدیم 4 روز بود دیگه. 4 روز از فرصت استفاده کردیم، رفتیم ایتالیا. یک شب ایتالیا ماندیم. ایتالیا خیلی جای خوبه، فقط میلان اگه می‌خواید مسافرت کنید، میلان باید برید. میلان بسیار یک جای زیبایه، تاریخیه، شهر بزرگه، گرمه. گرمیش لذت ببرید. فنلاند اینمی رقم یخه، بدون کوت، بدون چیز دیگه نمی‌تونید رو بشنید. امیدوارم که در جای گرم برید دیگه چکر، خیلی خوب میشه. پشت سر ما می‌بینید تا بال برفه. اینی ایستگاه قطار ما آمدیم. مو بچه میگه ما قطار فعلا نمی‌فهمم از کدام شهر ماییم. یالی منتظر زی بیشیم بینگرم، ولی ناق ای خبر است بیچاره. مو مایی، اگر نم باز راه دیگه که ما رفتی در 2.5 ساعت می‌رسیدیم. ما اینجا فقط 2.5 ساعت از راه دیگه اینجا آمدیم. یالی 3 ساعت دیگه تقریبا اتو بری، 5 ساعت راه مسافرت کنی. موټروانی ما خیلی خسته کرده. از صبح تا بال موټروانی کدوم در شهر، در بیرون شهر، دیگه خیلی خسته شدم، دیگه خیلی زیاد خسته شدم. امیدوارم که تا آخر ویدیو همراه ما بودید. تشکر زیاد از تک تک شما و برای حمایت از من همی چینل یوتیوب را آیسته همینجی کلیک کید و زنگوله را اینجی بزید، باز برد بله روی آل. دیگه بعدا برای ویدیوهای نو نو مایه. دیگه هم لایک فراموش نکنید. هر کدام شما که لایک می‌زنید ویدیو را، ما انرژی نو می‌گیرم، مثلا انرژی می‌گیرم که ویدیوهای نو می‌سازم. ولی درش میگم بگیم زیاد سخنران قوی نیستم. کوشش کنم که یاد بگیرم و سخنهای خوبتر یاد بگیرم، جای خوبتر برایش مسافرت برم. در ماه بعدی کوشش کنم جای خوبتر بهتر مسافرت برم. ولی شما کامنت خو فراموش نکنید، در کامنت برامون نوشته کنید کدام جای گرم است که ما بریم همراه مهدی احمدی، برایش موریم، ویدیو می‌گیریم، برایش نشر می‌کنیم. تشکر از حمایت تک تک شما دوستای عزیز.